اے سروں چٻل ہن پیسے منگݨ والے۔ یار اگر ہک بندہ ہے، او تہاݙی سپورٹ منگدے، تہاݙے کنے ٹر آندے۔ ہݨ تساں ایویں نا، تساں میرے کنے آئے ہو، میں اے سمجھاں کہ میرے واسطے اے وی فخر دی ڳالھ ہے کہ تساں سارے معاشرے کوں چنڳا ڳݨ تے میرے آئے ہو۔ بالکل۔ ول میں وی تہاݙی معاوضت رکھاں۔ سب چیز پیسہ کائنی ہوندا علی بھائی۔ یار میں ڈھیرے بندے کنے سݨیے، آہدے فلاݨا پیسے گھندا پئے، فلاݨا پیسے گھندا پئے۔ یقین منے، تیݙے کنے آوݨ کنے پہلے اساں ہی دل اچ ایہو سوچیے، بھلے غفار بھائی کوں ملسوں، پتہ نہیں کیا آکھسی۔ آکھسی تساں کیوں آئے وے، ویڈیو بݨیندے وے تاں اتنا پیسے گھنساں، کیونکہ میں رستے اچ ولاگ ہی بݨیندا آیاں۔ لیکن دوستو، اتھاں آ کے میکوں اے احساس تھئے کہ غفار بھائی جیہاں سدھا بندہ اور مخلص بندہ تہاکوں دیرے اچ نہ ملسی۔ تے اتھاں آوݨ سیت نال میں کیمرہ آن کیتی آیاں۔ اکثر جیڑھا تساں یوٹیوبر دے کنے، کہیں کنے وی ویسو تساں، او پہلے تہاکوں آکھسی، پہلے بابا کیمرہ بند کرو، اگر کیمرہ آن کریندے وے تے اساں تیکنے پیسے گھنسوں، 5000، 10000۔ ہوں والے بندے دا لڳدے جیڑھے ہوندی جاہ تے تساں ونڄو۔ اکثر لوگ پیسے منگی پئے ہوندن، لیکن غفار بھائی پتہ نہیں کیوں کہ میں اتھاں آوݨ سیت ہی غفار بھائی ہے کہ بالکل توں کیمرہ کھول گھن تے بالکل توں ویڈیو سٹارٹ کر، توں بݨا سڳدیں۔ تے اتھاں کہ میکوں اچھا وی لڳے۔ غفار بھائی، انہیں لوگوں کیا آکھسو جیڑھے ہݨ، ظاہر جی ڳالھ ہے، اگر کوئی بندہ ٹاپ کریندا پئے نا، تے چھوٹے جیڑھے یوٹیوبر ہن، ہنیں دی وجہ توں ٹاپ کریندا پئے۔ اوہے بندے تہاݙی ویڈیو کوں ݙیہدن، لائک کریندن، ولا ہوندی وجہ نال تساں ونڄ کے کہیں ہک وݙی پوزیشن تے کھڑدے وے۔ بعد دے جیڑھے چھوٹے یوزر آندن، تساں انہیں کنے پیسے گھندے وے۔ اینجھے بندے کوں تساں کیا آکھسو؟ علی بھائی، میں تہاکوں ݙساں کہ سب چیز، انسان دا وی ہک کوئی ضمیر ہوندے۔ بالکل۔ چار پیسے گھن کے میں ساری زندگی اپݨا ضمیر ویچ کے شرمسار رہ ویساں کہ بھئی میں فلانے بندے کنے پیسے گھدن، میرا ضمیر میکوں ملام کیتی رہ ویندا ہوسی۔ جیویں تساں ݙسیندے پیو کہ اصل فساد دی جیڑھے جڑ ہے نا، جے ایویں جا سمجھو جیویں ٹک ٹاک ہے۔ بالکل۔ ٹک ٹاک دے اتے ہک بندہ سٹار ہے۔ بالکل۔ او سٹار ہے، اوکوں کیتی پئے ہوسن 3 ملین فالو، 4 ملین فالو، 10 ملین اوندا لائک ہوسی۔ بالکل۔ او جیکوں فالو کیتی پیا ہوسی، زیادہ توں زیادہ ترے توں چار بندے ہوسن۔ بس وہی آپ کنے اتلے کوں ݙیکھسی۔ آپ کنے جیڑھے اوندے کنے سینئر ہوسن۔ اصل فساد دی جیڑھے جڑ ہن نا، اے جونیئر ہن۔ تساں اگر ہک بندہ فل سٹار ہے، تساں اوکوں ݙیکھے نہیں نا، میں تے ایویں آہداں۔ بالکل۔ ہݨ ہک ٹک ٹاک دیاں آئیڈیاں کھلیندے سے، جیڑھے سٹار ہن، 2، 3، 4 ملین لڳے پن، ٻنہیں بندے کوں فالو نہیں کیتی پئے۔ لوک انہیں کوں ملین دے حساب تے فالو کیتی پئے۔ میں آکھساں کہ انہیں کوں تساں ان فالو کرو۔ اوکوں پتہ لڳے او کیندی وجہ کنے اتنا ملین اوکوں لڳے کھڑے۔ بالکل صحیح، پتے دی ڳالھ کیتی سی، جیڑھے کوں تساں سپورٹ کریندے پئے وے، اوکوں ݙیکھو تے سہی، او تہاکوں کتنا سپورٹ کریندے۔ لیکن کجھ بندے اینجھے وی ہن جیڑھے کہ اپݨے ویڈیو کوں اتنا اہمیت نہیں ݙیندے، اپݨی ویڈیو نہیں بݨیندے، لوکیں کنے دھرک کے ویندن، یار ساݙی لنک لا، یا ساکوں سبسکرائب کرو، یا ساݙی سپورٹ کرو۔ انہیں بندیں کوں تساں کیا آکھسو؟ پہلے تاں اپݨا کنٹینٹ بݨیندے نہیں او، بݨیندن ہک ݙو ویڈیو بݨا کے پچھے لوکیں دے پچھے لڳے ودے ہوندن، ساݙی لنک لاؤ، ساݙے ویڈیو کوں تساں اپݨے پیج تے ݙیو یا ساݙے چینل the link اپݨے چینل تے ݙیو۔ تے اینجھے بندے دے نال تساں کیا آکھسو کہ انہیں بندے نال بندہ ملے یا انہیں کوں چھوڑ ݙیوے؟ انہیں بندے کوں سب توں پہلے اے ہے کہ محنت کرن۔ ٹھیک ہے، اڄ انہیں کوں کوئی بندہ 20000 روپیہ گھن کے، ہک میکوں دوست ݙسائے، میں اوندا ناں ہی نہیں ݙسݨ چاہندا کہ اوندا چینل کیا ہے یا جیڑھے بندے پیسے گھدن، میں اوندا ہی نہیں ݙسݨ چاہندا۔ اوں آکھیا میں 20000 روپیہ ݙتے، پرلے بندے صرف میݙا چینل دا ناں گھدے سی۔ ناں گھدے سی۔ 20000 ݙتے، اوندی ڈیمانڈ ہے کہ اوں آکھیا میں گھنساں تیرے کنے صرف ناں گھنݨ دا 20500، میں اوندو 20000 جو سینڈ کیتے، 500 جتنے تک نمھی پے کیتا، اتنے تک ویڈیو نہیں سی بݨائی۔ امان۔ تے پیسہ ہر کہیں کوں پیارا لڳدے، ہر بندہ آہدے سر، میکوں وی کافی دوست اتھاں ݙیہدے پئے ہوسن اور کمنٹ وچ وی پتہ لڳ ویسی یار، میسج جو کرن، غفار بھائی ساݙی لنک لاؤ، ساݙی سپورٹ کرو پیج تے، یوٹیوب تے، اساں تہاکوں پیسے ݙیندوں، کتنا پیسے گھندو؟ میں انہیں کوں ہکا ڳالھ کرنا، بھائی جان میں پیسے گھندا کائنی، بقایا جیڑھی میری سپورٹ ہے میں حاضر ہاں۔ باقی دوستو، لیکن محنت لازمی ہے۔ محنت خود کرو، محنت۔ اپݨے چینل تے جیڑھے تساں محنت ہی نہیں وے کریندے، ول دھرکدے ہو ٻنہیں کنے ساݙی لنک لاؤ۔ بھائی اساں لنک جو لاؤں، ول تہاݙے چینل تے پرلا آوے وی سہی۔ کنٹینٹ کیا ہوسی؟ ݙو گانے چھینے دے، ٹک ٹاک دی ویڈیو سٹ ݙیوݨی، کہیں دی ویڈیو پیج کنے چا یوٹیوب تے لا ݙیوݨی۔ ول یار تہاݙی ایہو جہے بندے کوں میں آہداں کہ تساں پہلے ہک اپݨا پلیٹ فارم بݨاؤ، تہاݙی 50، 60، 70 جلے ویڈیو تھی ونڄے، بہترین ڈیلی بیس تے کم کرو، اوندے بعد پچھوں لوکیں کوں ملساؤ۔ اے چٻلیاں ویڈیو سیٹ کرنے سی، آؤ سئیں ساݙی سپورٹ کرو۔ باقی غفار بھائی دے تساں ڳالھیں سݨین، انشاءاللہ زندگی رہی تے ول ملاقات تھیسی۔ ہݨ اجازتاں، پاکستان زندہ باد، اللہ حافظ۔